بسم الله الرحمن الرحيم. Donc في الفيديو هذايا باش نكملوا الفيديو اللي كملناه à peu près كيفاش نخدموا على ال WinCC version 7. Donc لهنا بعد ما عملنا، on a créé l'en-tête وعملنا l'appel نتاعها في ال principal. Donc لهنا باش نعملوا trois autres vues: vue نتاع supervision، vue نتاع les alarmes و vue نتاع ال courbe. Donc هنا on va créer، نمشيو لل graphique. Donc لهنا باش نزيدو trois vues واحد اخرين. Donc هنايا par exemple supervision، نزيد واحدة أخرى ما فيش فيها les alarmes، نزيد واحدة أخرى ما فيش فيها courbe. Donc هذوما الواحد نتاعنا. Donc لهنا donc نمشيو لل partie نتاع ال supervision. Donc هذه ال vue نتاع ال supervision، قبل نمشيو تاع ال supervision. Donc لهنا عندنا trois possibilités، deux possibilités. شنو هما les deux possibilités؟ يا اما نجيو في ال vue principale، ولا هنا شنو في ال vue principale. Donc هنا نعمل par exemple bouton، نمشيو لهنا bouton. واش نعمل ال bouton هذايا؟ مثلا نسميه supervision، ولهنا نمشي partie changement de vue par clic وحده. من هنا نقول هنا نكليك على ال bouton هذاك وين يهزني مثلا partie page supervision، نقول له OK. اش معناتها هنا؟ معناتها هنا كي نكليك على ال bouton هذاك يهزني page supervision. هذه ماهيش solution، c'est pas optimal. علاش ماهيش optimal؟ هنا de façon لهنا فما plusieurs، معناتها هنا باش نعمل des boutons ماشي جاي. Donc هنا de façon برشا des vues. Donc شنو نجم نعمل هنا؟ نجمو نقعدوش نكليك على ال bouton باش تهزني من ال vue ل vue اخرى. Donc هنا de façon ال vue centrale، ال vue هذه ال principale ما فيش فيها، تبقى هي ال vue هي بيدا، اما ما فيش فيها plusieurs vues. اش معناتها هنا؟ معناتها هنا باش نفسر هذه خليها، mais bon طبعا نخليها هكايا، طبعا نشوفوها تخدم ولا. Donc شنو نعمل هنا؟ مثلا هنا on va créer مثلا trois boutons. مثلا هذايا باش تهزني لل supervision، OK. Donc هنا هذا ال texte برك معناتها اللي عملت كيف كيف. لهنا نزيد واحدة أخرى، مثلا هذه باش تهزني ال alarme، نزيد واحدة أخرى. باش تهزني par exemple courbe. Donc لهنا façon باش نقعد في نفس ال vue، اما نكليك على ال supervision نجي ناخد partie من ال vue هذايا ونفيش فيها. Donc كيفاش نعيطو vue في وسط vue؟ اللي هي لهنا نمشيو fenêtre de vue، نجيو لهنا fenêtre de vue. Par exemple نجي لهنا نعملها taille، مثلا ناخد taille مثلا fixe، نجي لهنا propriétés géométrie، par exemple ناخد مثلا 600 على 600، 600 على 600، OK. De toute façon شنو اللي نعمل هنا؟ كل كليك على ال supervision تفيش لهنا supervision، كليك على l'alarme تفيش لهنا على l'alarme، كليك على ال courbe تفيش لهنا على ال courbe. Donc لهنا كيفاش نجم نفيش plusieurs vues في نفس ال fenêtre؟ اش نعمل هنا؟ هنا je vais créer une variable locale. Donc منين نمشي لهنا؟ Donc نمشيو لهنا ال stock de variables، ouvrir variable R، نسمي مثلا variable نسميها fenêtre. باش ندخل هنا 8 bits non signé، ما نسحقوش. مثلا هنا كل vue نعطيها numéro. Donc هنا عندي 3 vues، donc نسحق 8 bits c'est suffisant معناتها باش نعمل فيها. OK، واش نعمل هنا؟ بعد ما كليت variable لواحد نمشي لل bouton هذايا. واش نعمل هنا؟ كي نكليك على ال bouton supervision. مثلا ال fenêtre هذيك باش تاخذ égale 1، هذيك على تاخذ 2، هذيك تاخذ 3. معناتها هنا كل vue نعطيها je vais affecter un numéro. Donc شنو نعمل هنا؟ نكليك على هذايا، نمشي événement، نمشي souris، نمشي لهنا، نكليك عليها بال droite، une action C، نحي ال commentaire هذا. باش نعمل هنا؟ باش نعطي valeur، نمشي tac 7، خاطر 7 هي باش تاخذ valeur هنا بايت، خاطر خديت 8 bits. شنو هي ال variable باش نعطيها لهنا؟ اللي هي sélection ال variable، اللي هي ال variable locale. نكليك على ال variable locale اللي هي fenêtre. كي نكليك على ال fenêtre هذيك، معناتها مثلا باش تاخذ 1 اللي correspond vue supervision. OK، كيف نكليك على ال bouton هذايا، نمشي l'événement واحد اخر، action C، la même chose نعملها، باش نعطي 2 مثلا، ديك ال fenêtre تاخذ 2 بايت، خاطر octet عندي، خاطر ال variable ديك خلينا octet. Fenêtre تاخذ 2. OK، كي نكليك عليها تاخذ 3 3. تاخذ valeur 3. باهي، donc شنو نعمل هنا؟ قلت كليك على هذيك تاخذ ديك ال un، هذه تاخذ في 2، هذه تاخذ 3. شنو نعمل هنا؟ نجيو ال fenêtre de vue، نمشيو ال nom تاعها، نلقاو في divers، نمشيو ال nom، باش نعطيوها واحدة fixe، باش نعطيوها variable. نجيو لهنا، ما نكتبوش اسم ال vue لهنا، خاطر علاش؟ نجيو، خاطر هذه حاجة statique، donc نمشيو dynamique، معناتها تتبدل suivant ال valeur تاع ال fenêtre. نجي لهنا، clic droite، dialogue لحظة، ونجي لهنا، نمشي ال variable. شنو suivant variable؟ هي ال fenêtre. شنو نعمل هنا؟ نعمل ajouter، كان ال fenêtre égale 1، معناتها كان ال variable هذيك égale 1، شنو ال vue باش تافيشيها لهنا؟ On va afficher ال vue نتاع supervision.pdf. On va ajouter كانها égale 2، شنو ال vue؟ مثلا نمشي نجيو clic على 2 باش نافيشو على PDF. وكان ajouter 3، كان خديت ال valeur ديك 3، نمشيو لهنا cours.pdl. Sinon نحطو page par défaut par exemple هذاك. Sinon معناتها كان معناتها ما خدات حتى، مازال ما خدات حتى حاجه، مثلا نافيشي supervision، ولا تنجم تحط اي vue اخرى اللي هي par défaut. OK، donc هنا اخترنا 60 على 60 de toute façon. Donc شنو نعملو هنا؟ اعمل enregistrer. Les vues الاخرين باش يجيو قد قد، باش ما نصوروش حاجة à l'extérieur، معناتها في حاجة à l'extérieur نتاع 60 على 60. شنو نعملو هنا؟ نمشيو les vues الاخرين ونديفينيوهم ال taille نتاعهم 60 على 60، مثلا كيما supervision. Donc نمشيو supervision، هذه vue supervision. شنو نعمل هنا؟ نمشي géométrie نتاعها، نحط لها، فيكسيها ال taille 600 600 على 600. مثلا نكتب عليها ال texte، نعرف اللي هي page نتاع ال supervision. نفيش عليها ال texte، مثلا نحطها ال couleur، نحطها حمراء. نمشي لهنا في représentation schéma global، نحطو هكايا، نحطو لهنا، نمشيو style divers، désolé، نكتب ال texte نتاعنا supervision، مثلا taille 18 par exemple، en gras ولا voilà. هنا كلها traitement واحدة، نحط لهنا centré centré concentré، copier باش نهزك les vues الاخرين، enregistrer، alors. نفس الحكايه. donc نمشي لهنا géométrie، نحط 600 على 600. copier هذيا ونبدل ال texte. donc نمشي divers مثلا، هذه page alarme، enregistrer. وكيف كيف نمشي نقول نعملها كيف كيف 600 على 600. وهذايا نحطها courbe، نمشي donc divers نسجلها. donc نجربوها توا، نمشيو principal. نعمل exécution. Donc هنا par défaut تجينا page supervision، كي نكليك على l'alarme تافيشي ال page d'alarme. donc انا مازلت في نفس ال page bien sûr. نكليك على courbe، ال partie هذه تبدل، ال fenêtre اللي موجوده في الواحد تبدل bien sûr. مثلا on peut naviguer، on peut appeler plusieurs pages وانا مازلت في نفس ال page. OK، bien sûr هذه l'en-tête اللي عملناها l'appel نتاعها. donc هنا on peut gérer plusieurs pages في نفس ال page. donc هنا نكليك على اي حاجه، donc تهزني ال page اللي حاجتي بها. OK، donc هذه كيفاش on peut كيفاش نعملو نستعملو ال fenêtre de vue، كيفاش نعملو appel في page في وسط ال page. Merci.